پاک فوج ءِ شعبہ تعلقات عامہ ءِ ردا یوم دفاع پاکستان ءِ موہ ءَ آرمی چیف جنرل عاصم منیر ءَ وتی کلوہ ءَ گوشتہ کہ 6 ستمبر ءِ روچ مئے قومی ءُ عسکری راج دفتری ءَ باز ارزشت داری۔ آرمی چیف ءَ گوشتہ کہ پاک فوج ءِ ہما بہادر آفسر ءُ ورناہاں سلام پیش کناں کہ آہاناں ملک ءِ ہاترا وتی جان قربان کتہ ءُ فوج قومی اتحاد ءُ یکجہتی ءِ جذبگ ءَ چہ سیمسر ءِ تحفظ کنگ ءَ آں ءُ فوج ءِ جرات ءُ بہادری آیوکیں نسل ءِ واستہ مشعل راہے۔ آرمی چیف ءَ گوشتہ کہ شہدا مئے واستہ مقدم آں، شہدا ءُ آئی ءِ لوگی ءِ شرپ ءُ حفاظت ءِ ذمہ واری انجام دئیگ زانی، ایمان، تقوی ءُ جہاد دشمن ءِ ٹہینگ ءِ واستہ مزنیں سلاہ آں۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ ردا فورسز ءُ قانون نافذ کنوکیں ادارہانی کوشست ءَ چہ مروچی پاکستان محفوظ ایں۔ ڈیجیٹل ناشرکاری ءُ ففتھ جنریشن ءِ جنگ نوکیں چیلنجز ءِ وڑا دیما آہگ ءَ آں۔ آرمی چیف ءَ اے ہم گوشتہ کہ روایتی ناشرکاری ءِ برعکس ڈیجیٹل ناشرکاری گیش خطرناک ایں۔ ملک دشمن عناصر ءُ درملکی ادارہاناں ڈیجیٹل ناشرکاری گیش نگیگ کتہ۔ گڈسرا آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتہ کہ وطن ءِ سلامتی ءُ وشحالی ءِ عزم ءَ گوں عہد کنیں کہ ما یکجا بئیں، ہما وہد ءَ ما یکجا ایں، دنیا ءِ ہچ طاقت پاکستان ءَ تاوان دات نہ کاں۔ وش نیوز، اسلام آباد۔